السلام عليكم ورحمة الله وبركاته. معاكم أخوكم الشاعر محمد عبد الله المسمري. القصيدة هذه هي بعنوان الفرق بين المالكي وبين صدام حسين المجيد، وهي داء إلى كل محبي الشيخ صدام حسين رحمه الله. أقول فيها: الفرق بين المالكي وبين صدام، الفرق بين المالكي وبين صدام كالفرق بين الصقر وبين النعامة. الصقر يبقى صقر أن مات أو قام، ما ينتهي في حضرته أو عدامه، وتبقى النعامة ما أشاء الله وما دام فقد نعامة بريشها والعلامة. وتبقى النعامة ما أشاء الله وما دام فقط نعامة بريشها والعلامة. مرحوم يا ساس العروبة ومقدام، يا من عرفنا منك ويش الزعامة. من بعدكم يا سيدي ضاع الإسلام، وطاحت أركانه وكثر انهدامه. طاح العراق ما عاد من بعدكم قام، وضاعت اسم الرافدين والمقامة. طاح العراق ما عاد من بعدكم قام، وضاعت اسم الرافدين والمقامة. والله لو جابوا من بعدك أقوام، ما حد مثل صدام ولا حد مقامه. والله لو جابوا من بعدك أقوام، ما حد مثل صدام ولا حد مقامه. يا كم حروب خاضها أعوام وأعوام، قصف بني صهيون كسر عظامه، وإيران خضعت قصب عن كل الخشام، خلى بلاد الفرس كثر انحطامه. اي والله انك كنت للعرب صمام، اي والله انك كنت للعرب صمام، وكانت الامه بعهدك بسلامه. يا من بصوته لا خطب هز الافهام، واذا تكلم مين يقطع كلامه. يا من بصوته لا خطب هز الابهام، واذا تكلم مين يقطع كلامه. غاب الاسد صدام وجاء بعدها غنام، عبيد فرس ايران واهل العمامه. في العرض يجلس بول الجيش قدام، ولا يزعزع مستقر بمقامه. في العرض يجلس بول الجيش قدام، ولا يزعزع مستقر بمقامه. وين العراق اليوم من عهد صدام؟ ذي كان جيشه جيش عز وكرامه، من هيبته يصحى من النوم من نام، ويا ذكر صدام طير منامه. وين العراق اليوم من عهد صدام؟ ذي لا غزا يقرص بخصمه سهامه. وين العراق اليوم من عهد صدام؟ ذي لا انتقم يا ويل من انتقامه. وين العراق اليوم من عهد صدام؟ ذي لا حكم ما حد يفك احتكامه. يا من كسر روس الروافض والاخشام، ويا من دعس ايران واهل العمامه. يا من بذكر الاسم لا قلت صدام، تظهر بوجه الخايفين العلامه. والسلام عليكم ورحمه الله وبركاته.